وشات کناں مڑاہ چاروکاں بریک ءَ چہ رند، چونکہ بریک ءَ ساری مئے گوما ہمراہداری کنگایا بلوچستان نیشنل پارٹی ءِ راہشون آغا حسن ایڈوکیٹ، آئی شما گپ گوش داشتاں کہ بلوچستان ءَ کہ صنعت فشریز ءِ ما کہ صنعت ایں، آئی ءِ تباہ حالی ءِ ذمہ وار کئے کئے آں تو آئی ءِ گپ جا، بلے ما ایشی ءِ سرا مزید گپ جنگ ءِ ضرورت ایں۔ تو ایشی ءِ سرا مئے گوما ہمراہداری کنگا ایں پیپلز پارٹی ءِ سینئر راہشون و پیسریگیں ڈپٹی چیئرمین سینیٹ میر صابر بلوچ صاحب۔ السلام علیکم، میر صابر بلوچ صاحب۔ جی واجہ، چے حال ہے منی واجہ؟ جوڑ واجہ، باز منتوار شمئے وہد کشی، شمئے مئے مراگش ءَ بہر زیرگ ءَ۔ صابر صاحب، ما شمارا اے گوشگ ءَ ایں کہ بلوچستان ءَ کہ سرا فشریز ءِ صنعت مروچی کہ سنا ہما زبوں حالی ما ہمے گوشگ ءَ کہ تباہی ءِ سیمسراں سر ایں اور مروچی کہ سنا ہما ٹرالر مافیا و ایدگہ کہ سنا گجا نیٹ، وائر نیٹ، ایشانی سببا ہندی ماہیگیرانی کہ سنا آ روزگار کہ سنا آ ہلاسی ءِ نیمگا رستا اور پدا ٹرالرانی سببا ماہیگ ءِ نسل کشی ہم بئیگا ایں۔ شما ایشی سرا چی گوشے؟ جی، اے سکیں بدقسمتی ءِ گپے۔ واجہ تو یک چیزے بچار کہ پاکستان ءَ ہر چیز کہ ساحلی پٹی استیں، ساحل کہ استاں، آ مکران ءَ، بلوچستان ءَ مکران ءِ علاقہ ءَ۔ اچھا، اور اے تقریباً یعنی چہ کراچی ءَ شروع بی تاں کہ درسیں اورماڑہ، پسنی، گوادر، جیونی، گڈانی، سر، پشکان، گند، اے درہیں علاقہ کہ استیں ساحلی علاقہ ایں۔ تو زانے کہ دنیا ہر جاگہ ساحلی علاقہ کہ بی، اودے مستریں روزگار ماہیگ ءِ، ماہی ءِ تجارت ایں۔ اور ماہیگ ءِ تجارت مرچی دنیا ءِ توکا انچیں مزنیں، یعنی تجارتے کہ درسیں یورپ، درسیں امریکہ، درسیں ہر جاگہ دنیا ءِ مزنیں مزنیں ملکاں، مزنیں مزنیں جاگہاں، اودا مختلف قسم ءِ ماہیگانی تجارت ایں، اودا لابسٹر، جھینگا اور یعنی کریب، ہر چیز کہ ہر قسم ءِ چیز کہ سمندر ءَ پیدا بی، اے کہ اودا روت ایں۔ انفارچونیٹلی ادا کسے نہ گورنمنٹ ءِ بے توجہی، آئی ءِ وجہ ءَ ماہیگ ءِ مستریں کاروبار ہمے خاطر ءَ ختم بوتا ادا کہ یعنی اے درست کرپشن ءِ نظر بوگا ایں۔ اچھا، اور ڈنی ملکانی جاپان ءِ، اے دگہ کورینز، اے علاقہ مردم کایاں، اودا ہمے علاقہ تہا فشنگ کناں رواں، انڈین تہا فشنگ کناں رواں، کس جست کنوک نی ادا۔ پیسہ بدے، زر بدے، رشوت بدے، اور وتی یعنی ہر چیز کہ تو لوٹے، بلوٹ۔ اچھا، ہما جال کسے نا، ہما تئی کہ اے دور دینت ماہی گرگ ءِ واسطہ، اے مختلف قسم ءِ نوکیں، یعنی ایشاں ایجاد کتگاں کہ اٹریکٹ کناں ماہیگ ءَ را، ایشاں تا دور دیاں۔ تو آ ماہیگ کسے اٹریکٹ بی تو کیت ایں۔ اب ایون ہما کسانیں، کسانیں، یعنی لیول ءَ تک، یعنی ماہیگانی آ کسے بالکل ہمیشی توکا کیت ایں اور نسل کشی بی ماہیگ ءِ۔ اے سکیں، یعنی باز حساسیں معاملہ اے اور تو اے معاملہ کسے شما وش ءَ چست کتا، اے کسے باز امپورٹنٹ ایشو اے اور ایشی تعلق گوں ساحلی علاقہ ءِ بلوچستان ءِ، ایشی گوں اکانومی ءَ گوں تعلق ایں، غریبانی روزگار ءَ گوں تعلق ایں، اور دگہ صنعتے نی، چیزے نی، سلسلہ نی۔ لیکن ادا ایشیں کہ غریب کہ نشتہ ادا، ہما غریب کہ یعنی کسانیں ڈورے استے، آ رو پہ ماہیگ ءَ، یعنی شکار ءَ، آ بدحال ایں، آ ختم ایں، آئی ءَ را کسے نہ سمندر ءِ توکا ماہیگ ءِ جند نیست ایں۔ اے انچیں یعنی ہچ کانسپٹ نی پریزرویشن ءِ۔ دنیا ءِ مردم وتی، یعنی وتی ویلتھ اور وتی دولت ءَ را کسے سمندر ءِ ماہیگ ءِ شکل ءَ، دگہ چیز ءِ شکل ءَ، آئی ءَ پریزرو کناں، ڈنی ٹرالرز ءَ نیلاں آیگ ءِ واسطہ۔ اور درو جمع ءَ مئے بلوچستان ءِ چی ءِ سرا، تئی ساحل ءِ سرا، اور ہمودا بلوچستان ءِ اچھا، میر صابر صاحب، انچو شما گپ تران کنگا ئے، ما شمارا اے ہم جست کنگ لوٹاں کہ چہ اے کہ صنعت ءِ ماہیگ ءِ کہ اے بیپاری ما گپ جنگا ایں، اے دنیا ءِ، خاص طور پر بلوچستان ءِ مزنیں صنعت گوشگ بی۔ ما گندگا ایں کہ دنیا ءِ ایدگہ ملکاں کہ ہما تیابی دمگاں، ہما تیاب دپی علاقہ آں، اودے مہلوک کہ استنا، اودے مردم کہ اے صنعت ءَ گوں ہمگرنچ آں، آ آپلاپ آں، آ مطلب وت واک آں، بلے ما بلوچستان ءِ اے پٹی ءِ کہ جاہمننداں گندگ ءَ کہ آنی ہما طرز زندگی ءَ روچ پہ روچ بدتر بیان ءَ، شتری ءِ نیمگا نہ روگ ءَ۔ آیا انچو کہ شما گو کہ اے ہما ٹرالر مافیا ایں یا کہ اصلاً حکومت ءِ دلگوشی نہ دئیگ ءِ سبب ایں، تو گڑا اے مردمانا چہ پیم کہ استیں برسر روزگار کنگ و پدا اشانا وتی پادانی سرا اوشتانگ ءِ واسطہ گامگیج زورگ ءِ ضرورت ایں؟ جی واجہ، ہمے گپا کہ من جنگا آں، تو ہم جنگا ہمے گپا۔ من گوں تو ایگری کنی گپا کہ استیں بالکل انٹرسٹ نہیں حکومت ءَ را۔ ہچ حکومت ءَ ادا انٹرسٹ نہیں، غریب ءِ آ چیز کہ غریب ءِ سہولت ءِ واسطہ ایں، آ نیست ایں ادا۔ ہچ کہ مزنیں صنعت ماہیگ ءِ، اے درسیں پٹی ءِ توکا، اے درسیں تئی تیابانی تہا بایدیں ادا کہ استیں نا، یعنی فش فیکٹریز بوتیں تنا ادا اشانا پریزرو کنگے، یعنی تئی، یعنی کولڈ سٹوریج وغیرہ ببوتیں تاں۔ اچھا، ادا دگہ انچیں سہولت مردماں بداتیں نہ تاں۔ ادا ماہیگیرانا کہ استیں نا انچیں انچیں بوٹ کہ آؤٹ بورڈ انجنز، مرچاں آؤٹ بورڈ انجنز ہم کہ استیں نا آ یک کوہنیں یعنی طریقہ کارے۔ گورنمنٹ ایشانا کہ استیں نا لون بداں، گورنمنٹ ایشانا، تئی غریبیں فشرمینانا ایشانا روزگار بداں، تئی ایشانا فیسلٹیز بداں۔ اچھا، ایشانا کہ استیں نوکیں نوکیں ٹیکنالوجی کہ درآیگا ایں فشنگ ءِ، آئی ءَ چہ ایشانا یعنی روشناس بکن۔ تو گپ اش ہچ نہ بوگا ایں، ہچ نہ کنگا ایں، ایشان درست میر صاحب، ادے ما گندگے کہ بلوچستان ءِ کہ استیں نا نمائندہ ایں یا گچین باں یا مزنیں مزنیں، ما اردو گوشت کناں کہ بلند و بانگ، یعنی مزنیں مزنیں دعویٰ کناں اور گپ جناں، خاص طور پر اے الیکشن کہ نزدیک باں گڑا اے تیابی کشکاں، اے مچی کناں، تران کناں، مردماں را مزنیں مزنیں واب پیش داراں و پدا کہ استیں نا آ گچین بنت و اسمبلی ءَ رواں، پدا چہ اے مہلوک ءَ کہ استیں نا بیگواہ بیاں، اے مہلوک ءَ چہ انچو باں کہ سالانی سال اے دمگاں گندگ نہ باں۔ گڑا شما چے سرپد بئے کہ چشیں مہلوک مردمانا چہ اے عوام ووٹ بداں؟ بالکل نہ۔ گپ اش کہ بچار اے دگہ آفت ادا و نہیں نا۔ ادا اے درسیں پرابلمانی ذمہ داری، اے درسیں پرابلمانی یعنی خرابی ءِ ذمہ دار کسے کرپشن ہے۔ اچھا، اے ہما ممبر کہ چدا الیکٹ بر رواں، آ کرپشن کناں۔ اچھا، آ کہ کرپشن کناں، انچیں افسر کاراں اودا کہ آیانی کرپشن گوں گواہی یک جاگہ بہ بنت گوں۔ اچھا، انچیں پدا یعنی وہ سسٹم اودا کاراں، عام مردمارا بیچارہ یعنی تئی آئی را کس جست نہ کن۔ تو اے طرح کرپشن نظر بوگا واجہ ظاہر ہے کہ تا وقت کہ پبلک جندے تا، عوام جندے توکا یک زانت، یک شعور کہ مبی، تو اے درستیں چیز پیدا ما دیم ترا ہمے پیم بیتیں گوں۔ ہما مردماں تو بار بار، بار بار تو ہما مردماں کارے تو آ یک سینگ ہے نا، آئنسٹائن گوشی تھیوری ہستے کہ بھئی تو کسے نا بار بار یکیں کارا کنے، بار بار یکیں کارا کنے اور تو گوشے کہ ایشی رزلٹ مختلف درے، اچو رزلٹ در کیتے تو آخر رزلٹ ہما وقت در کے کہ تو وتی ہما کرتگیں کارا کہ تو کنگا آئیے چینج کن، شتریں مردم بیار ادا۔ وتی شرتریں مردم بیار، ایمانداریں مردم بیار، پڑھا لکھائیں مردم بیار، وتی یعنی چی الیکٹ بکائیں نا۔ تو آنا آ کسے نا تی واسطہ یک بہتریں راہ درگیجا۔ اور ہچ کی مزنیں دولتی، ہچ کی مزنیں دنیا تا تو بچار، یعنی فشنگ انڈسٹری دنیا تا مزنیں، مزنیں انڈسٹری ہے۔ کروڑاں ارباں روپی پاکستان، یعنی اگر اے پر طریقے سرا بھی مخلوق ہم سیر بھی، گورنمنٹ آرا ہم ریونیو رسی، لیکن اے درست شانی لابا روگا ہے۔ درست ارب پتی، کروڑ پتی بوتگاں چمی، میر صاحب، اگاں اے، میر صاحب، شمئے گپاں چہ تو منا انچو ہما اے گپانی سرا منا اے گورنمنٹ ءِ سرا یا پیسری گورنمنٹ ءِ منا بژن بئیگا ایں، افسوس بئیگا ایں کہ آیا اے مردم کہ است نا صرف اور صرف وتی ذاتی ہما عیش و نوش ءِ واسطہ، وتی ہما اسمبلی سیٹانی گرگ ءِ واسطہ اے رونت و ننداں عیش و نوش کناں، مزنیں مزنیں زر ءِ ٹرالر مافیا چہ وراں یا کہ ایدگہ جاگہ چہ وراں، بلے عوام ءِ درد ءِ درمان پرچا نہ بئیں؟ نہ کناں، ہچ نہ کناں۔ بالکل تو راست گوشے۔ گپ ایش کہ تو یک مردمے کہ تو آزمائینتا، نوں بار بار آئی چیا آزمائینے؟ تو ای درا پدا ہما مردم پدا گینگسٹر، گینگ اپ بوتگاں، پدا الیکشن کایاں، پدا یعنی چیز اے مخلوق ذرا نگندی، کور ہے ذرا پبلک جو۔ ون نگندگاں کہ بھی کہ ساری آمی بوتا، چاہی ساری آمی بوتا، چاہی ساری آمی بوتا۔ مطلب ہے کہ اچھا، مسئلہ اے نہ کہ آئی کرپشن ہے۔ مسئلہ ایش ہے کہ اے ڈنی ملکی ٹرالرز آں ادا الاؤ کنگا آیاں۔ ادا ماہیگ ءِ صنعت ءَ را تباہ کنن، نسل اشاں تباہ کتگ اے صنعت، اے ماہیگ ءِ انڈسٹری ءَ را۔ اے کسانیں کسانیں ماہیگانا، ہما ماہیگ کہ یعنی چک دیاں، ایک دیاں، ایشاں ہم گرنت و برنت وتی جالانی توکا، براں آنکو بہا کناں۔ ادا کم از کم ساری ہما وقت کہ ادا، یعنی ادا نہ بوتا، اتے ڈنی ٹرالر نیاتکا مرچی 20، 25 سال ساری۔ ادا انچیں پریزرویشن بوتا، ادا ماہیگانی انچیں ہمے مئے فشرمین میڈ، اے یعنی یک انچیں وقتے اتکا کہ آئیا ماہیگاں ایگ داتا، کسانیں پیمانہ یا فشنگی بوتا، بلے آ وقت ہمے غریب نشتگاں کہ چو ابھی کہ یعنی ادا تباہی بے یا دگہ خرابی بے تھے۔ آ کس خیال کرتا۔ لیکن مرچی یعنی کورینزاں، جاپنیزاں، انڈینزاں، یو اے ای والا، بلے دنیا کجا کجا ٹرالرز ادا تے نزدیک کایاں، پسنی، گوادر، جیونی، ہمدا فشنگ کناں رواں۔ لیکن ایشاں نسل تباہ کتا۔ یعنی اکا ہم اے مردمانا احساس نہیں کہ بھئی کہ مرچی نو آؤکیں روچانی واسطہ اے سمندر توکا ماہیگ ذات نہ بی۔ تو اے یک مزنیں قومی المیہ ہے، یک مزنیں یعنی یک جرم ہے کہ اے کنگا ہے وتی چار پیسہ واسطہ۔ یعنی پبلک ءَ ہم باید ہے، علاقہ مردمان ہم باید ہے بچاراں کہ بھئی کہ اے وڑیں مردمان ما میاریں دیما کہ مارا برباد کنگا ہے۔ جی، باز باز منتوار، میر صابر بلوچ صاحب، شما وہد کشت، مئے مراگش ءَ بہر زرت۔ مئے گوں ہمراہداری کنگا آیا پیپلز پارٹی ءِ راہشون و پیسریگیں چیئرمین ڈپٹی سینیٹ میر صابر بلوچ، آئی شما گپ گوش داشت۔ اور ما مروچی کہ استنا اے صنعت ءِ حوالہ ءَ چہ بازیں گپ و ترانے کو اور پدا کہ استنا اشی تہا ما اے صنعت ءِ کہ استنا دیمروی سرا گپ جا کہ آیا چہ پیم اے صنعت دیمروی کن۔ تو بلوچستان کہ استنا نو سی پیک کہ استنا آئیگی، ظاہر ہے کہ سی پیک آئیگا پد کہ استنا ظاہر ہے کہ ادے عوام، ادے مہلوک ءَ روزگار ءِ ضرورت بی، ادے درو عوام ءَ روزگار رسی۔ تو نو اے اگر سی پیک ءَ چہ رند اگر اے صنعت ءِ نیمگا توجہ دیگ نہ بیت، گڑا اے صنعت کہ استنا بربادی و تباہی بی اور ہلاس بیت کن۔ بلے چونکہ سی پیک ءِ تہا چہ گوادر ءِ مہلوک اور بلوچستان ءِ کہ تیابی مردمانی واسطہ بہر مان ایں، تو ضرورت اے گپ ءِ کہ اے صنعت ءَ را کہ استنا جدید ہما خطوط ءَ استوار کنگ و نوکیں کہ استنا ادا یونیورسٹیز، ٹیکنیکل ڈپارٹمنٹ ایدگہ قائم کنگ بہ باں تاکہ اے مزنیں گنجے کہ اللہ ءَ اے تیاب دمگی بلوچستان ءَ داتگاں تو اے گنجا چہ نپ و فائدگ چست کنگ و زر مبادلہ کہ استنا کمائینگ بہ بیت تاکہ ایشی ءَ چہ ملک محکم بہ بیت، بلوچستان کہ استنا وشی و وشحالی ءِ نیمگا کہ استنا رادگ بیت کنگ۔ گوں ہمے دانکا من بدت رضا، اللہ ءِ۔